بله تماشاوانی هجا روش باش ام دو برنامه کردی هین دبم دا دیسا بهبرنا ون بخیراتن لپیش بری ما دیسا خوندکاری منا وجی بخیرات ناف خیره موسى چاوانم باش ام باش ما موسى تشوي ازی باشم پیشتی ام باشن ام کارن دست درسا خو بکن درسا بوری دا ام دیسا لسر چه سکنی بون لسر چێبوونە پەیوان سکنی بوو ما ئەم بێژن مجارە خۆ تمام نەکرد بوو ئەمە ئیرۆ دیسا لەسەر چێبوونە پەیوان بسەکنن لێ بەریە ئەم دەست پێ بکەن ئەم دخوازن هیچ دەرسا بووری ئەم بێژن چەند کورتاسیە ژوەرە بێژن ئەم کورتاسیاوێ بێنە بیرە وە مەگوتە بوو چێ مەگوتە بوو چێبوونە پەیوان چێبوونە پەیوان مژارامە بوو مەگوت بوو پەیوێمە چاوا چێ دبن مەگوت بوو ji dengdêrekin an jî dirêj ji dengdêrekî û jê bêdeng çê dibin dengdêrek kin an jî dirêj belê وەک چێ مە چ میناک دابوون ئەم کارن بێژن مە gelek میناک دابوون لێ مەسەلە مەگۆ چێ مەگۆ سار سار سێ دەنگ تێدەنا سێ بێدەنگە ئا دەنگ دێرەکە درێژە و ڕێ پیسا بێدەنگە پشرە مەگۆ ژیەکە بێدەنگ و یەکە دەنگ دێر یەک بێدەنگ و یەک دەنگدێر بەێ وەک چێ وەک مەگۆ ما ئاژی ئەم بێژن دێ مەگۆ ڕێ ما بێدەنگە و ئا یادا ئەم کارم بێژن مێ بێدەنگە و ئاژی دەنگدێر بوو دوورە مەگۆ چێ مەگۆ ژێکی دەنگدێر و یەک ئاژی زێدەتر بێدەنگان یەک دەنگدێر و یەک ئاژی زێدەتر و یەک ئاژی زێدەتر دەنگدێر وەک چ مەگوتبوو مەگوتبوو ئاش ئەم بێژین یەک دەنگدێر و یەک بێدەنگ و مەگۆ چێ مەگۆ ئەور یەک دەنگدێر و دۆ بێدەنگ وەکە ئێش یەک دەنگدێر یەک بێدەنگ و دوورە مەگۆش دەنگدێرێک و لە هەردوو ئالیەوێ بێدەنگێک یەک دەنگدێر و لە هەردوو ئالیە بێدەنگێک بەێ مەگوتبوو چێ مەگوتبوو چار ئاژی جار لەوێ ئەم کارم بێژن دەرسا بوریدا ئەم سەرێ سەکنی بوون ئەم گەهانە قایدا پێنجە ئەم کارم بێژن ئەن بێژن چێ پێشی دو بێدەنگ پێشی دو بێدەنگ دو بێدەنگ و یەک دەنگدێر دەنگدێر بەێ کرemkin hûnkarin mînakekê bidin keremke cihat دري dirî اري belê mego mînak wek çi go dirî belê em ev çi ye dirî çi ye li derna dibêjin strî belkî newe lê em bêjin gelek dira dibêjin dirî wa em bêjin wek em bêjin curekî geya an jî daraye newe û strî dirîk bi serê wê vene belê keremke Hesen
سپی مامۆستا سپی gelek معنی خۆش هەر نه ئوستا بله سپی ام کارن بدو شکل بیجن امیش بنویسن سپی دیس عمل بدر چی نویسن امی پیوین معنی و ناین زانین امی بنویسن سپی مگو چیه سپی مگو بیاز نه معنی که چیه معنی بیازه و آنجی دبیجن ترکی بیت Bit. بیت بله دريجي لهريم ناد بيجن چه بيجن بورتلان نويا ميجي بنبيسن بورتلان بله başka minaka kedi keremke Sto. sto am karın veci bنویسن sto anji stu نويا يعني ستو جي دبيجن معناها فيتشيا كلام كا Boyun. بويون anlamında. تركي دبيجن نويا ستو انجي ستو بيجن بويون بله مامۆستا ستوخار هەیە ئەو چییە ستو خوار ام كارن بيجن معناها بلكي مجازي نويا يعني جبركو مرفكي كيف مجر نوي ام بيجن ستو خوارون بيجن نويا ستو خوار يعني جي بلكي معناه كمجازي كو ان بيجن يكو دل شكستي يكو ان بيجن فقير وان بيجن في الدنيا دا قالك هيفي نمابن نوي ان بيجن فلان كس يعني بيكس. فارما بيكس ما نوي بێکەسمە بله ود بي ان بيجن نفراد جي خلق بيجن تستوخار مني بداعيه دكن بله برسك جوي هي ام كارم بيجن جي شكلي زياده بيف تنن نوي يعني كي من بلكي نهداكن بلكي لحفاظ ذهك ام بورين ام گهانا یا ششا ام بیجن بیجن چه دنگ دیرک و لپیش و پاشه وی لپیش و پاش چه دو آن زیده تر دو آنجی زیدتر بدنگ بله yani em karin bejin de Kurdî de ev taybetiye ke de gelek zamana da belki ev şekil tünene vi şekli de peyv tünene vaka kuan bejin 4-5 bedeng hene deng dereke tene heye vakçe ez ê pêşî mînakê ji were bêjim me got çi me got stawr belê stawr kî zane maneya wê kerem ke Bir Türkiye hamile olmayan. olmayan Yani. belê mesela Tirkî dibêjin çi ve filan tişt hamileye an jî nehamileye ne ya Kurdî her du karî jî navê wê em bêjin cuda cuda hatiye gotin belê مامۆستا ji bo heywanava dibêjin nebê çêtir ji bo heywanat bêjin belê belê em nakivê jî em bêjin çêtir e me got çi me got stawr yani hamile olmayan belê stawr yani telî zaman ne weke hevdûne wekî Tirkî de hamile bi tenê heye em bêjin peyvel dijî wê tuneye ne ya ama Kurdî de her dikî jî ji bo wê peyveke taybet hatiye nivîsandin belê peyveke dî dixwazim binivîsî keremke سترك ستيرك belê ستيرك jî çawa ye S û T di bêdeng ne ya û R û K li Talya wê jî dîsa di bêdengin di nîvî de yeke dengdêreke dirêj li vê derê jî dîsa bu şeklî çar bêdeng û yeke dengdêr مامۆستا stran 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 em stran jî binivîsin مامۆستا stran dengbêj ferqa wê çi ye belê stran û dengibêj ferqa wê çi ye em pêşî Stran stranê jî- binivîsin vê derê çê dibê stran
بتركي ام بيجن شرق ان تركو تركو. لبلي ام يعني جسدي ست tam ve معنى نادي لدي Türkiye'de em karin bejin şarkı belki Türkiye'de stran çiye ave ku em bejin deng bej di bejin naveva strana ye strane di beje em bejne vire deng bej yani zane bi beje zane beje zane bej em karin bejin jdelave yani gotinavi başa bejin zmanevi dikare bi beje zmani xoşa zmanevi lehevhatiye anji dengevi xoşa em bejne ware deng bej û ev nake çitkin strana dibêjin û stran çiye ya ku dengbêj dibêjin an jî maneyeke dî dibêjin kilam ne wê yani dibêjin kekê min katkarî kilamekî ji me re bêje ne wê an jî stranekî ji me re bêje ne wê yani berê em bêjin zû de em karin bêjin dengbêjê Kurda kultura Kurda em bêjin dîroka Kurda bi wa strana bi xêra dengbêje hatiye heta îro بله يعني ستران تيغوتن ودنجبيش يد بيجي نوين بله ستران ما قلت كرمك مستلزم بروسك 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 بنفيسن بروسك بروسك معناه ايش جهات Türkiye'de bejin şimşek. şimşek بله امكارم بيجن بروسك بروسك تركي şimşek şimşek. Yani jî yıldırım ne veya? Yani bejin brusk. Yani bejin çe berk. Berk jî dibêjin. Belki ji Erebî hatiye berk. Lê em kurmancî jî bikartînin ne veya? Mesela bejin berqêl filan derê de. Yani bi Tirkî şimşek çarptı ne veya? Berk. An jî brusk. Belê. Peyveke dî ez ê yekî ji we re bêjim. Bêjin çi şikeft. Şikeft. شكفت چیه؟ حریکول که مامسته شکفت حریکول هریکول کم کارم بیجن ام ترکی بیجن چه؟ حسن؟ مغارا مغارا هریکول بل هریم ناد بیجن کرد ترکیان بیجن چه؟ شکفت ام ترکی بیجن مغارا ترکیه و مغارا کردی بیجن شکفت بله cihat Stri değil mi? stri em karim bêjin stri بله ستری چاواچه بویه سه به دنگ هاتنه سری اول تالیاوی جی یکه دنگ دیره که دریش هاتیه گوتن ام کارم بیجن افت کردی ده چیه تایبتیه که نوه یعنی گلک پیوی کردی وی شکلی ده پیوی بدنگ آنجی سه پیوی بدنگ هاتنه پیشیا پیوی وقت افت کردی ده تایبتیه که ده ترکی ده افت تایبتی نینه نوه مثلا ترکی ده ده بدنگ دسری پیویده نه نجمه حتی وقت بیشین چه بیشین مثلا ترین جبر کو ت و ر هاتیه پیش بیشی اف نب ترکیه نه آنجی گروپ به هاتیه نب ترکیه دوید ترکیه بیدنگه که تنه پیش به نه اما کردی ده ندیدو سیجی کارن ورنه پیشیا پیوی بله ام ببرج به چون خازن هیچ و بپرسن مامسته کارم تشتکی ببیجم کرم که سنجان yani işte ki balkışakım dikişine diye kelim pevi bu kurdi prekenin. Bu çi yani acaba bu devke bu ve? براستی يعني پیوی کردی همی نکنن يعني من كان بيجن همی بله ام كارن بيجن قالك پیوی کنجی هنا جبر چه جبر کو بلکه ما دیسا گفتم ج پیو ج تیپه کی آن ج د تیپه معنى دركتيا كلمة بيف تشيبويا اف دولمندية كزمانة ويا دواجي ام كارم بيجن زمان بر ام بيجن كورتاسية فتشي بر برحتية بر ام بيجن براتيكية فتشي جبركو يعني تشاوا انسان كاربي خوا ام بيجن افادة بكي بوي شكلي ام كيم دكن ام كرد دكن جاناجي حتى ام كارم بيجن الهرمي باغلبه كو دفکی زیاده پیش دچوبه چهتر زمان کند به وقتی از میناک کجوره بدم و از دبیجم از جتا حز دکم يعني راستيا في مثلا أفا لبلي وقتي كو أم ده
مثلا بيجن بدفكي ام تشتغل ام بيجن اتحزدكم نيفي جن تشاودكن ام جيدكن يعني شي درنا الهريمات بيجن حشتتكم بس هريمات زيري نابج از جتا حزدكم يعني از حز جتدكم نابيجن بيجي شي بحشتتكم يعني تشاودكم في شكل بيجن حش تدكم بله يعني اف پیوادرش چاوا کرنا اف خاصی کن کرنا ها چقدر به زمان ام کارم بیجن بر پراتیکه و بر برحتیه و چه بلکیش بر وی يعني پیو کردی کن هنا اما ام کارم بیجن نکو کنت هنه پیو درجی لکردی ده گلک گلک سپاسی ماموستا بله ام بورینج بدری ام هاتنا یا هفته بله اف چیه ان بیجن خ و خ و دبلیو انجام کردن بیشین و ت سر پیوی ت سر پیوی بله افجی جداتیه زمان کردیه جداتیه که زمان کردیه خ و انجی واو انجام کردن بیشین دبلیو دسر پیوی ده سر کلمه ده تینه جمع هفدو و خوندنه که ویجی تایبت هیا مثلا وقت چه وقت ام پیشی دبیجن وره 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 چیه کلمه که پیوه که به کردیه اشتغالیه که کردیه ام بیجن وره و چاواته گوتن لیوه امرو لب ناکه نویا مثلا بیجن وکه وکه ما غلط نویسی بیجن چه وکه تبه وکه لیوه مرو لفظ کبی نویا یعنی جن بجن والا والا نویا لفظ کبی لیکوتو وید بیجه یعنی دبلیو ت بیجه لیو لف ناکبی بجن چه بجن وار وار لیو ناگهد مگو چه مگو ورا و تام تخوندن لیبله کو خ و هات سری پیوی ام چاوا دکن ام چکی و گروور دکن ام تام ام ناخوين ام تشكي بالنيف جو ام دخوين نويا حسن استاذ موسى انا بلي امي ميناك كي بدن بيشي ان بيجن تشي خ و اي هات جم ما جو تشي خوا ام تشاوا دكن ام نابجن خوا نويا ام وي تام نادرخن نابجن خوا لي بلي ام وي ناقر بينن امون داجيناكن ام چاوا دکن ام گروور دخوین بجن خوا وقتی کو اب و نبانا می گوت معنی چه می گوت معنی خ نویا لبلی ام نبجن خ ام بجن چه ام بجن خوا یعنی ام دبلیو جی دخوینن لبلی چاوا چکی گروور دکن خوا اب ناکیجی د کردی ده تایبتیه که گلکی مهمه گلکی بقدره يعني جبر في مثلا وقتك انسانك اشتغلي انجام بيجن بيبي تزاني كو او كردي زاني ان نزاني نوي يعني تكاري بيجي بافزلام كردي جنو فيرد بي جنو هند بي انجي زوده زاني في اف زماني ويا بل ما قلتش ما قو خوا خوتيا معناوي تركي خوا كلامك Kendim. كندي كندي نوي يعني ام كار بيجن بيشي خوا كندي إذا الجور شخص هذا تيجو هارته نوعي مثلا بيجن أز بخوا أحمد بخوا فلان كس مثلا أو وهفالي خوا نوعي أم قالك شكله في بكار تينن بيشتي خويرة وندخازن ميناكي بدن كلام كحسن خشك بلي أم كار مجلسن خشك بلي خ و واو هات بواره هفديس نه وقتی که نبانه میگوتن چه میگوتن خشک نه خشک لیبله جبر کو دبلیو دور دهن بجن چه ان بجن خشک چه کی زمان دبی خود گروور دکن بجن خشک بله ماموستا کام چه دیجی ببیج کرم که بیج حسن و دما کو خ و کوهرم با هف مینا اوی ور خواندنه وسه نوك اويجي تا لبلي نزيكي اويه نزيكا اويه بلي يعني معنا دبليو ذات دو يعني انجليزي ديفيجن وكبل دو اويات يا اخوان لك روفر دو بشكي بلي
کەرمکە گوتم خواندەوار خوێندەوان ئاژی خوێندەوار ئاژی خوێندەوانم بێژکارن تێکارانی نێمن مەسە خوێندەوان یاژی خوێندەکار بێژنەوەیە خوێندەوارژی بێژن خوێندە ئاژی خوێندەوان خوێندە چییە؟ خوێندەوان چییە؟ بەلکی چیکی فەرقاوە هەیەژە کەرمکە Xwende okuyan okuma. خوێندە ئەمکارە بێژنی خوێندی ینی بەرێنها خوێندیە بووە عالم Xwende. یعنی بترکیت بێژن ئۆقوور یازار گوت بێ خوێندەوان بەلکی یەک و هێ دخوێنێ هێ دەوام دکی هێل سەر علم سەگۆک بێ چێتر تێمانەیە تەڵەبە نەوەیە خوێندەوان بەێ پەیوەکە دی Xwarzî. خوارزەی خوارزەی ئەمێ بێدرێ بنویسن میناکەخوا مەگۆ چێ مەگۆ خوارزەی خوارزەی چێماناوێ کەرمکە Zarokê xuşkan mir. زارۆکێ خوشکا مرۆڤ نەوەیە ئەرێ. ئەم ترکیت بێژن چێ یەن. لەبەلێ یە تامانە نادرخینەوەیە خوارزێ زارۆکێ Alîk yani. خوشکا من یانجی خۆها من Ji bo keçika jî dibêjin wista? چاو Ji bo keçika? بەێ یانێ کوکەچە ئەم بێژن خوشکاتە بێ ئەم بێژن خواهاتە بێ کورژی بێ قیژی بێ کەچێکجی بێ ئەم بێژنەوێرە چێ ئەم بێژن خوارزێ Xwarzî. قوتێک و کەچک بێتە بێ خوارزییا من خوارزیە. کورک بێتە بێ خوارزەیە من نەوەیە بەێ ئاژی برازییا من برازیە من نەوەیە کوکورێ برایەتە بن زارۆکێ برایەتە بن برازی یێ خوشکاتە بن بێژن خوارزێ Xwarzî. بەێ پەیوەکەدی هەیە خوازم میناکەدی بدن کەرمکە خوین خوین ئەم وێژی بنویسن خوین ئەف چێ ماناوێ کەرمکە کان قان ترکیت بێژن قان بەێ مەیزێنە چاوە گوت گوتە ئەف واو نەبانە مێ گوتە چێ مێ گوتمانە خین نەوەیە ئەم چاوات بێژن ئەم بێژن خوین خوین بەێ هەڤالۆ di Kurdî de peyv bi vî şeklî çê dibin em karin bêjin îdî gelek şeklê dî çê dibin lê em karin bêjin ev nakê biçekî ji wa şeklê dî cuda ne biçekî li gora taybetiya Kurdî ne Mamoste kan Kerem. tişek dijî bibêjin? kerem bila ne zehmet Mamoste di kurmancî de her peyvekê îlam cinsiyeta xwe heye? belê belkî ji ber çawa bêjim em karin ha li ser vê bisekin gelekî dirêj bibe di Kurdî de yani her peyvekî cinsiyeteke wî heye yani jî her peyv an nêre an jî meye Meye. lê belê em ser vê meselê bisekin gelekî dirêj bê ez beqey dersa me xilas bû zingilê me lê xist em ê îro li vê derê dersa xwe xilas bikin heta dersekê me hevdû bîn inşallah İnşallah. belê temaşevanê hêja îro jî em gihana dawiya bername xwe di bernameya Kurdiya hîn dibim de em ê dîsa hevdû bînin bi xatirê we